چکانی مات بوت کن، لوگ بانک بوت کن کہ آہا بیوہ بی، جن و زان بی، تو آئی ہم خیالداری لوٹی، پرچہ کہ اے دگہ مردمانی واسطہ ہم مثال جوڑ بی، تاکہ بی آئی روگا چہ بعد اے دگہ مردمانی خیالداری بوت کن۔ تو لازم اے درو یک سلسلہ اے ہر حوالہ اگاں چارگ بی، تاکہ آئی عزت و شرپ و ہم روچ مناسبت ہم دارنت کہ ہما روچا یاد کنن کہ ہما روچا شہید بوتا۔ و آئی علاوہ آئی فیملی ء سپورٹ کنگ، آ ہم ذمہ داری توکا ریاست ہستیں گو کہ اے حوالہ ہم چارگ کپی گو۔ جی واجہ پروفیسر صاحب، انچو کہ مطلب معاشرہ توکا ہما مردماں قربانی داتا کہ کمٹمنٹ ہی بوتا۔ او شہید بوگ ما پدا شروعات ء گپے جا مشکلیں کارے، مطلب جان ندر کنگ گران ایں۔ بلے یک مردمے لوٹگا کہ بھئی منی جانا چہ آؤکیں نسل ء زندگی اہم ایں یا من قربانی دیاں، و تاریخ توکا لیڈر بباں، سرکار، بلائیں بلائیں کردار بباں، بلے آہاں آؤکیں وقت واسطہ وتی جان ندر کتا۔ تو لازم اے یک بلائیں جذبہ اے۔ تو اے اسپرٹ ہر کسی توکا ہم نیست ایں، بلے اے جذبہ ودی کنگ چچو المی ایں، اے بابت شرفدار سرپدی۔ واجہ شوئے سوال باز جوان سوال ایں۔ ما جند ء آئیڈیا ایش ایں نا سر۔ شہادت ء مین مقصد کہ است نا، ہما گول چیں۔ ہاں۔ یا مردم جند ء جانا دیغیں تو آئی چی مقاصد ایں۔ جی۔ پیشی سری مقصد ایش ایں کہ مئی مال ء حفاظت بی۔ ہاں۔ مئی بارڈر حفاظت بی۔ ہاں۔ مئی آئیڈیالوجی حفاظت بی۔ جی۔ سہ شے انتی۔ مئی مال حفاظت بی، ما یا آرڈنری سٹیزن آں، شہری آں، کسے مئی مال چکا حملہ ور بی، مئی ریسورسز چکا حملہ ور بی، ما آئی اجازت نزیاں کہ مس ریسورسز ہما گریپ کنت یا وارت یا مئی ہما چکانی رزق ء وارت۔ ہاں۔ آ چک چاہے اے پریزنٹ ایں یا مئی فیوچر ء چکاں۔ یا دیما پیدا بی۔ دیکھیں دیما پیدا ہو کے چکاں۔ ہاں۔ اور دومی شہادت ء طریقہ ایش ایں کہ نی یک کے بیرونی ملک کے تئی ساورنٹی چکا اٹیک کنت، حملہ کنت، تئی بارڈر چکا، اور تئی سجویں عوام آ کہ استیں، آ تئی آئیڈیالوجی آ کہ استیں بورینگ کوشش کنت، تئی عوام آ تقسیم کنگ کوشش کنت، گڑ تئی کہ استیں فورسز آں، پولیس ایں، ملٹری ایں، پیرا ملٹری آں، آ مڑاں جنگا کنا پچے آ قانون تا سرونٹاں، پابنداں، آنی کار مڑگ ایں۔ جی۔ آ مڑاں، مراں۔ مرتگاں تا ہما شہادت درجات کا۔ ہاں۔ سیمی درجہ آ انوسنٹ پبلک ایں، سٹیزن ایں کہ مارکیٹ تا، روڈ تکا، شہری تکا، جند ء روزمرہ کارا درکپتا، بلاسٹے بیغیں، دھماکہ بیغیں، آ فوت بوتا، ہمینگے انسان دے شہید ایں۔ جی۔ شہادت ء مین مقصد چیں؟ نی ایک کے شے کہ یار انٹرنل انسرجنسی ایں، یک کے ایکسٹرنل ایگریشن ایں۔ لازم۔ ٹھیک ہے نا سر؟ کسے مئی اندرونی طورا سازش کنت، ترا بورینگ کوشش کنت، تئی آئیڈیا، تئی سوچ ء چینج کنگ کوشش کنت، تئی ترا برین واش کنگ کوشش کنت، اور ہمودا کہ استیں گڑ اسٹیٹ ء مشینری کہ استیں ایکٹیویٹ بی، آ رو مڑی جنگ ء دا، ہما جنگ تا اگر آ مرتگاں شہید آں۔ جی۔ ہاں، سیاسی ایں، پولیٹیکل ایں، شہادت دے استاں، چونکہ نوتیزی صاحب ڈسکس کسا، نواب صاحب ٹاک کسی، نواب صاحب بالکل شہادت درجہ استیں۔ بچی آں یک آئیڈیالوجی ہے، یک خیال آ کہ اے وطن ء ریسورسز کہ استیں، آ اے ریسورسز ء مالک مئے بلوچستان ء عوام ء، آہانی مرضی ء بغیر ہما ریسورسز ء تقسیم کہ استیں۔ جی۔ آہانی اجازت ء بغیر، آہانی عدم شمولیت ء بغیر اے ریسورسز تقسیم نہ وی۔ ہاں۔ انفارچونیٹلی ہما ایونٹ کہ استیں، ہما right decision at right time نہ گپتش۔ ہاں۔ آ مس لیڈ بیسا، ہما سچویشن مس ہینڈل بیتا اور دوئیں مسلمانیں مردم آپتیا مڑتگاں۔ جی۔ ہمائی نواب صاحب شہید بیسا، نواب صاحب شہادت بالکل چی شک نہ۔ ارنگے بازیں انسان استاں۔ نی طریقہ چیں؟ ای ما 21ویں صدی تا نشتی ہوں۔ دنیا ہائی ٹیک ورلڈ آ شتا، آرٹیفیشل انٹیلیجنس دور بوتا، دنیا مارس آ شتا پجسا، دنیا ماس ترقی کسا، مئے واسطہ سولوشن چیں؟ جی۔ ایشوز آ تما بار ڈسکنگو۔ مئے واسطہ سولوشن یک ایں۔ ہما سولوشن ہے ڈیموکریسی۔ اور ڈیموکریسی جمہوریت دے ریئل جمہوریت ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا سر؟ یک کے بھی انسٹالڈ جمہوریت۔ انسٹالڈ جمہوریت ہے، ما وا فیورا نیاں۔ جمہوریت ہما بھی کہ ریئل ما پبلک کا ہما ووٹ آ دیاں۔ مطلب نمائشی جمہوریت ما بھی پیش داری۔ ایگزیکٹلی، نمائشی میں ما ہر ایک کیا برواں ووٹ آ دیاں، فری برواں، آزادانہ برواں، جند مرضی آ برواں، پچھے اے منا آئینہ اجازت داسا۔ اور اگر کس سے مئی ہمیں رائٹ چک حملہ کن، ما مڑاں، ہاں۔ اے دے گڑ شہادت درجہ کن۔ لازم، بس جوان۔ سائیں، شہید ہے، سجویں مزائیں رتبہ اللہ تعالی نزدیک ہما وقت کہ انسان فوت بیتا، ہما اے دنیا جشی تعلق نہ ہے۔ آ یک الہامی یونیورسل اسپرٹ ءِ حصہ۔ ہاں۔ اے اللہ تعالیٰ گوشی ہما انسان کہ استیں آئیا مرتہ نواں گوشن زندہ ایں۔ ہاں۔ اللہ تعالیٰ آئیا رزق ءَ پجینگ ایں۔ ہاں۔ اور اللہ تعالیٰ کہ استیں گوشی ہما انسان کہ شہید ایں، آ گواہ ایں تا روز محشر۔ ہاں۔ کہ ما حق واسطہ مڑسگاں، ما ہون بانتا، مسی جان قربان کرتا۔ جی۔ و کلان مزائیں ٹوک ایں، ما ہما ٹوکا کاں، سری ٹوک اش ایں کہ مئے ملک تہا آئین ءِ سپریمیسی بی یک، ہاں۔ فیئر جسٹس بی دو، ہاں۔ انسانانی حقوق ءِ fair distribution of resources be. G. Unfortunately ہما ممالک تہا کہ ہما یا یک طبقہ زیادہ مال آورگ ایں، دومی طبقہ غربت لافا رو۔ لازم آئیے۔ ہاں، لازمی طور اسپارک کنت اور انسان اپتی مڑا، انسان جی۔ انٹرسٹ دار اندر۔ جی، جی۔ تو کوشش اش ایں کہ مئے گورننس سسٹم اللہ تعالیٰ ہدایت جی۔ دا۔ بس۔ اللہ تعالیٰ مار ہدایت دا کہ باز خوبصورت ملک ایں، باز جی، جی۔ خوبصورت ملک ایں۔ بس۔ ما ملک حفاظت کنوں اور ملک تہا ہاں۔ جند صوبہ حقوق واسطہ کہ استیں، آہی دے ما جہد کنوں۔ بس جی۔ اور پڑھا لکھا ایں، سلجھا ہوا ڈولا کہ استیں ما بروں۔ ایگریشن ما ایشی فیور نیاں، نہ وائلنس ایں۔ باز جوان، باز جوان۔ Thank you. جی شرف داراں، بحث و تران بوگا انت، شہیدانی درجہ حیثیت تو لازم واجہ پروفیسر شاہ محمد باز برادر مختلف اینگل ءَ چارگی تو لازم مردم فیئر چیزاں بچاری، گوں صدقائی و تچکائی ءَ چیزاں بچاری، گوں ایمان ءَ گوں بچاری، گوں مطلب اشیں کہ بازیں چیز اشیں کہ منی شہید و تئی جہنمی یہ بوت نہ کن۔ پرچہ کہ ہما چیز کہ راست ایں، ہمائی واسطہ جان ندر بوتا، کجام بھی حوالہ بھی، کجام بھی سماج معاملات بھی، انچو کہ شہید ڈیفینیشن حوالہ یا یہ بزانت و معنی حوالہ مختلفیں گپ اسلامی نقطہ نگاہ اور فلسفانہ حوالہ گپ بوگا کہ بے اصلیں شہید درجہ کجام ایں کہ وتی حق واسطہ یا وتی سرزمین خاطرہ یا وتی آؤکیں نسل بابت یا آؤکیں وقت بابت یا دگر خاطرہ وتی جانا ندر کن، دگر آسودگی خاطرہ، دگر وتواجہی خاطرہ، دگر دیما برگ خاطرہ۔ تو لازم مختلف اینگل آں، نوں ما لہتیں چیزاں پیمانہ جوڑ مکن کہ ای مئے واسطہ ایں و دومی واسطہ ای بے نہ ایں۔ بلے اصلیں چیز اگاں ما فلسفہ حوالہ بچاریں، ما اگاں زانت و علمی رنگا بچاریں، تو درستانی دائرہ یا حد و حویل ہمیں شہادت یا شہید بوگ درجہ ہستیں۔ تو لازم یہ قربانی ایں، کمٹمنٹ ایں۔ و دنیا ءِ توکا دیما شتگیں اگاں ملکاں بچاریں، آہانی ملک مروچی اگاں خوشحال و آباد ایں، تو آہانی پشتا یک مزنیں قربانی بوتا، آ قربانی مالی ہم بوتا، جانی ہم بوتا، اور مروچی آسودگیں زندے آہانی استیں نسل چست کنگا ایں یا آسودگیں زندے گوازینگا ایں، تو آہانی پشتا پشتیں مردمانی محنت۔ او تو اگاں اسلامی حوالہ بچارے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دورہ بچارے، آواز آنگ، شہادت، ظلم خلاف آواز چست کنگ، یزیدی خلاف آواز کنگ، اے درو لہتیں مثال آں کہ ہر حوالہ ظلم کجام بھی شکلہ بھی، آ پہ تئی حقانی گرگا بھی یا تئی جان نقصان دیگا بھی یا آؤکیں نسل تئی تباہ کنگ کردار ادا بکن، تو درستیں دائرہ چارگ کپن کہ درست مارا اے گوں ایمانداری ءَ گوں میرٹ حساب ءَ آئی ءَ درجہ دیگی کہ پلان شہید ایں، پلان شہید ایں۔ جی واجہ نذیر صاحب، انچو گپ بوگا ہم سرزمین خاطرہ دیمپانی، یک سرزمینی کہ ہزاراں سال یک کہ آباد ایں نشتہ، آ وتی سرزمین ءَ رکینگ لوٹی، پرچہ آئی شناخت ایں، آئی پجار ایں، تو آئی شاید تو اے بابت چیزی گوشے گا۔ جی، واقعی ما سرزمین ءَ دومی معنی تہ ما گوشیں ماس ایں۔ ماس ایں سرزمین۔ اے ماس ایں۔ ہاں۔ تو ماس ءِ خدمت، ہاں۔ گندے گوشیں ماس ءِ پاد ءِ چیرا جنت جنت ایں۔ ایں۔ تو ماس ءِ خدمت انسان ءِ سرا فرض ایں۔ جی۔ نون ایشی وتی سرزمین ءِ خاطرہ، ایشی بچائینگ ءِ خاطرہ، شہ ظلم و زیادتی ءَ شہ ڈن ءَ کسے چیوکاں یا شہ تہا سازش بی، ایشی خاطرہ ہر مردم باید بالکل ہوشیار بہ بیت اور ہمے ظلم و زیادتی کہ بی آئی دیما باقاعدہ سینہ سپر بہ بی۔ نون ہمے آئین انت، ہمے قانون ہمارا آئی حق حقوقاں تسلیم کرتا۔ مارا حق حقوق ہستیں، مئے چونکہ واجہ پروفیسر ءَ گو مئے ریسورسز ہستاں۔ نون ما ایشانی واجہ۔ واجہ۔ اگر ہمارا کسے نہ داں، ہمارا تنودا نیلی کہ ما دستا دور بدیں، تو آئی خاطرہ گڑا مارا مل کر جد و جہد کوشش کنگی، کوشش کنگی کپی اے جد و جہد ءِ تہا کہ اگر ہمارا نقصان رسی، تو ایشی مطلب ایش ما وتی مادر وطن ءِ خاطرا ما و قربانی دا۔ قربانی دا۔ ما اگر جنگ بی، ما ہمے سمجھی، من گڑا شہید ہوں۔ باز جوان، باز بہترین۔ اچھا کہ واجہ باز بہترین گپے جا کہ حقوق حوالہ بی، کجام شکل بی، تو چندی حفاظت و رکھینگ، حفاظت کنگ المی۔ و ہمے وڑا کہ مروچی میان استمانی حوالہ نہ، بلکہ ملکی سطح شہیدانی روچ در بوگ ءَ، تو لازم ہے شہیدانی درجہ و حیثیت ستا کرزا، آہانی یاد کنگ، آہاں نازینگ و آہانی توصیف و ستا کنگ، آہاں یاد کنگ کہ ای سک المی ہے۔ جی دوستیں، تو چے سرپد بے کہ ہر مئے اگاں چاگرد ءَ بچارے ہر نیمگا قربانی دیگ ءِ ضرورت استیں، پرچے ہر نیمگا وتی جاگہ ناانصافی استیں۔ تو ای معاملاتاں چے سرپد بے کہ قربانی، مالی قربانی ہم بوت کن، جانی قربانی سک اہم ہے، بلے تو وھدے کہ یک جدوجہدے توکا روئے، تو یک کوششے توکا روئے، یک اسٹرگلے توکا روئے، اب تو جان قربانی ہم رسک استیں گوں، ای بابت چے؟ سر، بلے یک استیں کہ ہر یک چی کہ ہما شاہ اچیو کنے، ہما قربانی لوٹی۔ جی۔ بلے ہما یک آئیڈیالوجی بی، یا یک ہما زمین ءِ ٹکڑا بی، یا یک ملک بی، یا یک پراپرٹی بی، یک گس بی، یا وری حقوق بی۔ ہمائی واسطہ اگر شما کہ شما اگر ملکانی حق ءَ جسٹس استیں، کہ ہما شما یک لیٹر ءَ یا یک آواز ءَ یا میڈیا تھرو یا سوشل میڈیا تھرو کہ اگر شما ہما چیز چست کنے اور شمار ملی، تو ہر کس شہید نہ بی۔ لیکن ہما چی کہ ہما شما حق نہ ملی، ٹھیک ہے، شما آزادی یہ پاکستان جو بوتان 1947 ءَ، کہ ہما آزاد پاکستان چو بوتا کہ ہیا باقی کہ وری وتی پاکستانی نوجوان آرا ہما شہید بوتا، گڑا مار پاکستان میں آزاد بوتا۔ اے مزنیں سر اسٹرگلے بوتا، یوسف عزیز مگسی ءِ کردار بی، عبدالعزیز کرد بی، او یک بلائیں، عبدالصمد اچکزئی بی، یک مزنیں اسٹرگلے بوتا بلوچستان سطح بچارے۔ جی۔ ہمے رندا گڑا سر، ہمے رندا گڑا سیاستدان، ٹھیک ہے، ناجائز ناحق شہید بوتگاں۔ لیاقت علی خان، ٹھیک ہے، پہلا مطلب یک سیاستدان آرا۔ ٹھیک ہے، ہمے رندا سر بینظیر بھٹو، ٹھیک ہے، انچو دومی باز سیاستداناں کہ ہما اسیسنیٹ بیتگاں۔ ٹھیک ہے، لیکن ہما یک شہید ہے۔ لازم۔ بالکل، ہما یا وتی ملک ءِ خاطر، ولی آئین ءِ خاطر، یا وتی یک آئیڈیالوجی خاطر شہید بوتگاں سر۔ جی۔ تو ہر یک شے کہ ہما شمار ضرورت ہے یا شمے حق ہے، ہمائی واسطہ یک اسٹرگل کنگ، ٹھیک ہے، ہما یک شہادت لوٹی۔ بغیر شہادت ءَ، مئے نہیں خیال کہ ہما شمار حاصل بیت۔ باز جوان۔ جی شرف دار، انچو کہ دوست جمالی باز اہمیں گپ جنگا، شہادت درجہ ہمے حوالہ استیں۔ بچا انگریزانی زمانگا پاکستان جوڑ بوگا چہ ساری انگریزانی ظلم و زوراکی بوتا۔ و خان آف قلات مہراب خان شہید کہ اولی شہید درجہ رستا۔ و پدا انگریزاں 1839 ءَ 13 نومبر ءَ ریاست قلات ءِ سرا حملہ کنگ و ریاست قلات ءَ وتی کنٹرول ءَ کنگ، پدا مہراب خان ءَ وتی جان ءَ ندر کنگ، اے واسطہ کہ بھئی اے سرزمین ہزاراں سال مئے پت و پیرکانی گی، ما وتی مرضی ءِ سرا حاکمی کنیں۔ تو اے یک بلائیں جہد و جہد آں، یوسف عزیز مگسی ءَ بلائیں اسٹرگل کتا، عبدالعزیز کرد بی، میر گل خان نصیر بی، محمد حسین عنقا بی۔ تو اے جہد و جہد پشتا مختلفیں شہیدانی چو سیاسی کردار ہستاں، فوجی ہستاں، مختلف رنگا ہستاں، اے درستانی درجہ و حیثیت ہستیں کہ مروچی اگاں ما بلوچی زبان دیما شتا یا سیاسی اے کہ بلوچستان ءَ ترقی بوتا، تو آہانی پشتا بلائیں مئے کردارانی حیثیت ہستیں۔ باریں اے وڑیں کردار سلیبسانی توکا حصہ بباں تاکہ مئے نودربر ورنا، ہما ورناہاں کہ جیلا بند بوتگاں، تکلیف سے کتا، میر گل خان نصیر وڑیں کردار بباں کہ آہاں علمی حوالہ کار کتا، غوث بخش بزنجو بہ بی، اور دگہ بازیں کردار بباں کہ آہاں واقعی بلوچستان ءِ ترقی واسطہ یا بلوچستان ءِ سماجی یا صحافتی یا علمی حوالہ، مختلفیں حوالہ کردار کتا، آ درست ما بادیں توصیف و ستا بکنیں۔ جی واجہ، انچو کہ بچا مرچی زرغون صاحب، فیلڈ شعبہ مختلفیں شعبہ، مطلب جہاد ہے یا جنگ کنگے، جان ہمراہی ءَ باز قربانی دیگ کپی۔ مطلب ہر پڑا مئے اگاں چاگرد ءَ بچارے ترا قربانی ضرورت است۔ سماج چو ترقی کن، تو اے بابت ءَ شرف دار سرپد۔ جی، ڈیفینیٹلی۔ قربانی جان ءِ ضرورت ہیں، قربانی مالی ضرورت ہیں، قربانی کہ استیں وقت ءِ درکار ہیں، قربانی کہ استیں جند ءِ ٹائم ءَ سپیئر کنگ قوم ءِ چکانی واسطہ۔ پچے اے چک کستیں مئے چکاں۔ جی۔ اور مک کہ بحیثیت پروفیسر پڑھائیناں، مئے اے نگنداں کہ اے چک کستیں، اے آیا کوہلو ءَ جائیں، ڈیرہ بگٹی ءَ جائیں، ہرا تاں علاقہ ءَ، پشین ءَ، قلعہ عبداللہ ءَ، مئے اے نگنداں۔ ہاں۔ مئے اے گنداں، اے مئے سگاں چک نشتی ہیں۔ جی۔ اور ما جند ءِ ٹائم، جند ءِ چکاں قربان کناں، اے تیانی چکا پچے ایشانی چک منا جند ءِ چکا زیادہ عزیز ہیں۔ لازم۔ تو قربانی لوٹی۔ ہاں، قربانی ہر نیمگا لوٹی۔ ہر نیمگا لوٹی۔ ہاں۔ ٹاک اشیں تاں وقتا کستے نا گوشی، law helps to protect the defender but do not protect the aggressor. واہ۔ کہ بزانت چی تو میں شرفداراں سرپد کن۔ ہاں۔ یعنی کسے حملہ آور کے بی، ہاں۔ تئی آزادی چکا قانون کستیں آ حفاظت کنوخے مردم ءِ ساتھ ادا، ہاں۔ حملہ آور ءِ ساتھ نہ دا۔ لازم۔ بالکل لائک وائز کستیں طریقہ کار اشیں کہ مظلوم ءِ ساتھ ادا، ہاں۔ ظالم ءِ ساتھ نہ دا۔ لازم۔ نی کہ شہادت لفظ ما استعمال کنوں، شہادت لفظی مطلب گواہی دینا۔ ہاں۔ گواہی دیگ۔ گواہی دیگ۔ گواہی ءَ ما ہون ذریعہ دیاں۔ ہاں۔ گواہی ءَ ما آواز ذریعہ دیاں۔ فکر ذریعہ دیاں۔ گواہی ءَ ما فکر ذریعہ دیاں۔ جی۔ گواہی ءَ ما سوچ ذریعہ دیاں۔ جی۔ گواہی ءَ ما وقت ءِ کستیں استعمال ءَ کناں، جند ءِ ملت ءِ، جند ءِ قوم ءِ، جند ءِ یونٹی ءِ، جند ءِ ڈسپلن ءِ، ایشانی واسطہ اسپیئر کناں۔ اور سیکنڈلی امن واسطہ، فائنلی امن گند، ہر شے ترقی بھی امن پجی ہے، پاسیبل ہے، امن بغیر پاسیبل نہ ہے۔ ما لوٹوں اے کہ مئے پاکستان ءَ اللہ کنت کہ امن بیائے اے خطہ تا۔ باز جوان۔ ایدا ہر قوم ءِ، ہر قبیلہ ءِ، ہر انسان ءِ، اے خطہ، اے زمین چکا، اے ریخ چکا، ایشی حق ہے۔ جی۔ اور اے ذمہ داری ہیں ریاستی حکومت ءِ کہ انسان ءَ پروٹیکٹ کنے ایکسٹرنل اٹیکس ءَ۔ جی۔ اور آہاں سیکنڈری کستیں پرائمری ڈیوٹی ہیں فیئر جسٹس ہے، عدل نظام ہے۔ ہاں۔ جند ءِ عدل نظام ءَ ٹھیک کنے۔ جند ءِ، یعنی مئے عدل نظام کستیں انگریز وقت ءِ، ہاں۔ کتاب دی ما پڑھسوں انگریز شتا۔ ہاں۔ ہما کتاب دی جند ءِ برتے، یعنی مئے داں کرا ہما کتاب استعمال کرنگا، مئے کیپیبلٹی کرنے کہ ما یک قانون ٹائنوں۔ باز جوان، باز زبردست گپ جنگ ءَ پروفیسر صاحب، عدل و انصاف اولا۔ جی۔ واجہ شمئے لک منت، شما اہم موضوع سرا گپ جا، واجہ چیئرمین صاحب تی لک منت۔ باز مہربانی۔ مہربانی۔ دوستان جان، تئی ہم مہربانی، پروفیسر، تئی ہم باز باز مہربانی۔ وقت کم ہے، سرحال مزن ہے۔ بازیں گپے بکیں پش کپ، شرفداراں ہمیں وڑا، چونکہ قربانی والا بھی، قربانی ہر نیمگا ضرورت ہستے۔ اور عدل و انصاف ہے حوالہ ہم قربانی دیگ لوٹی۔ ناانصافی مئے معاشرہ توکا ہستیں، کشت و خون ہستیں، بدامنی ہستیں، دومی حق وری ہستیں۔